آپ ءِ راز چی اے؟ چونیں آپے؟ اے چمگے اود بلبلکی جنگا اے؟ اود؟ ہاں۔ تو ایشی ہسٹری ءَ مارا بگو، اے چی ءَ بوتا، اے چی اے؟ اے آپ ءَ دریا چمگ گوشگ بی نا، گوادر ءِ دریا چمگ۔ گوادر ءَ میدی ءِ بنا وادی ڈور ءَ اے جاگہ کیا دیستگ؟ ایشی ءَ ہندی مردم ببڈو یا دریا ءِ چمگ گوشاں او انگریزی ءَ ایشی ءَ مڈ والکنو گوشنت و بلوچی ءَ ریکشان۔ چوشیں ریکشانیں چمگ بلوچستان ءَ کساس 80 ءِ نزیک ءَ است انت و آ ایکٹیو انت۔ ریکشان چی یے و چون جوڑ بیت؟ ریکشانانی جوڑ بوگ ءِ مستریں سبب زمین چنڈ انت۔ ہردے کہ زمین ءِ کرسٹ ءِ نزورتریں بہر و فالٹ لائن ءِ نزیک ءَ زمین چنڈ بہ بیت، گڑا گیشتر گمان ہست انت کہ ہمے نزوریں کرسٹ ءَ چہ ریکشان در بئیت۔ و گیشتر ریکشان میتین گیس ءِ بازی ءِ سبب ءَ ہم در کاینت انت۔ زمین چنڈ ءِ ساعت ءَ اگاں زمین ءِ چونائیں نزوریں جاگہے میتین گیس باز بہ بیت، گڑا ریکشان و زر ءِ تہا زروان ہم گیس ءِ پریشر ءِ سبب ءَ برز ءَ در اتک انت۔ وہدے کہ 2013 ءَ آواران ءَ ہوار گوادر ءَ زمین چنڈ بوت، گڑا گوادر ءَ پدی زر ءَ ہم زروانے در اتک کہ آئی ءِ نام زلزلہ کوہ کنگ بوت و چد و پیش ہم زمین چنڈانی سبب ءَ اے کوہ در اتکگ۔ بلے وادی ڈور ءِ اے ریکشان کدی در اتکگ؟ اے بابت ءَ چوشیں سرپدی نیست۔ البتہ گمان ہمیش کنگ بیت 1945 ءِ مزنیں زمین چنڈاں بلوچستان ءَ انچیں ریکشان در اتکگ۔ بوت کنت، اے ہم چہ ہمایاں یکے بیت کنت۔ اے درگت ءَ کماش گیشتر سرپدی دات کناں۔ کماشاں چہ کئے جست کن؟ کماشاں چہ شما جست بکن ئے۔ اے آپے، اے چمگے اود بلبلکی جنگا اے؟ اود؟ تو ایشی ہسٹری ءَ مارا بگو، اے چی ءَ بوتا، اے چی اے؟ اے آپ ءَ دریا چمگ گوشگ۔